هاليلويا كبرنا أملاك يكون كويتاي I am happy منفسي بتعامل حقوس مليلو تا ناشما قد لجيرنا يلا أنا حرنت فوتي سوري فخسكس كبلني يزدلي زم عروتي بعلت بيتي جن كل جزء ناتو قايقوني يسوع كريستوس قويتاي بعد لا يتكبر ندابلو هاليلويا لما أنتي دس نابلنا هذا تمرتنا مهارينا نسلست سنبت قويتا أنت فقيرو نسلست سنبت زخي تمرتي سنبت استحقوسه سبسك استحقوسه نايلو ما أنتي أرستي تمرتنا مخفات وحيز كبر زبلي هاليلويا أمين دو سمع مخفات وحيز كبر زبلي هذا مستير كنقولكم دلله كرمي 4 ورحي أفتي أوفيس الناس لنا خلنا صوم صلوت الناس سلسة معلتنا يرنا الناس لنا خلنا قويتا كم زيلني وحيز كخفتي لني قويتا انتي مالتي ليه وحيز كخفت انتي مالتي شعوب بتعمل سنبيده مالسي قبل منفس قاعد تصبيه ان شاء الله حنسحسه سخات تصلي زلخا خال ان تصلخا خلخاس قويتا خال نجر كبلك والله مالتي دحر بمنتايو قويتا الى كف الى سمعوا خلقوا اذن لما انت نمهارو تمرتخنا مهارينا حدا نجر كنجركم اذن اي مودات الزمن كبي زغنا منفساو صقاتات كبيت املاك كخفت هالو ناي مودات الزمن قويتا يسوع كريستوس بخبر زمص الله سلا زغنا قويتا يسوع كريستوس كمص خلو دما نمحبرو مسرت افسون 5:25 كبرتن قدسن غير خقما رؤس بجهبه يزبل سو انت اتخيل اتنطق محبر عملو زغنا ناي እግዚአብሔር ክብር ዘአተውት ክትከውንያ بقدي هالو يسوع كريستوس قويتاي زدخمت محبر وي مكر زبزح محبر يكونن حيزو زخيد سسعرت محبر حيزو زخيد ذاس واي راي يوحنس نتد سعر انبر مكرا نصقب يلو يفلطني نمكرا نستفلا ነገር سعيرات وقت كيد نحر كوينا نمحبر املاح زتوهبا منفساوي وهبتك تزخبره ነገር ክርስቶስ قويتا يسوع كريستوس ان انت خدكو حشكم زبلخ زعبيه مع جفت مني منفس قدوس ذاس واي ابزنا يموداتا زمن كبي زغنا منفساوي وحزي ناي منفس قدوس كغلط يسوع كريستوس قويتاي بمنفس قدوسن بحيلن تطميقك هتوصل لما انت تراسب كون كاي توصنيغا تراسب كون زدل سبتو اندحرالو حج بزي اجر يوصا نسخه تراسب كون كاي توصنيغا انبس خابنبسا معر دوص سب كون كاي توص امين دو سمع يسوع كريستوس قويتاي ذاس واي اب ذا اند تايم ناي موداتا زمن እግዚአብሔር አቤቱ خبيز ሆነ انقتل يسوع كريستوس قويتاي كبرنا املاك يكون امين دو سمع ابزنا يموداتا زمن እግዚአብሔር ከማህበሩ ከቢ ዝሆነ መንፈሳው ወበታት ከፍሰፍስስ ምክንያቱ አብ ክብሪ ዘአተወት ማህበር ያን ሰማይ ትንጠቅ قويتا بخبري زمص نمن يلي زمص نمحبور يلي زمص ناكالو يلي زمص نسغو يلي زمص سغوخه انا نسخاتكم نينا ذاس واي ابزنا يموداتا زمن قويتا يسوع كريستوس كزارب كله خمزيلو كمتي بمعالتات نوح زخونه هالو بمعالتات نوح زخونه شعود ما مصات ود سبك خميلو يبلعون يسيتون يتون يتاتاتون نيرو ما يعيه مصي خمز مص كبي زخونه منفساوي صقا خغلصيو يسوع كريستوس ويتاي ما يعيه مالت نوح بزمنه كبرنا املاك يون كلنا قدامي بطرس كنغنصلينا قدامي بطرس 4 كبرنا املاك يون قدامي بطرس 4 قدامي بطرس 4 قدامي بطرس 4 كم 10 شمونت كنببه قدامي بطرس 3 كم 10 شمونت كريستوس دما يبلنا
ክርስቶስ ድማ ናብ ኣምላኽ መን ተቐርበና ኢሉ ንስኡ ተጻድቕ ስለቶም ዓመስቲ ሓንሳ ስለ ኃጢአት ሞተ ብስጋ ሞተ ብመንፈስ ግና ህያው ኮነ ብኡ ኸይዱ ድማ ነቶም ኣብ ቤት ማእሰርቱ ዝነበሩ መናፍስቲ ሰበኸሎም ትዕግስቲ ኣምላኽ ብመዓልታት ኖህ ምስ ተጸበየት እታ መርከብ ክስራሕ ከላ በኣ ሒደት ማለት 8 ነፍሲ ማይ ዝድሓናላ ነቶም ቀደም ዝኣመኑ ሰበኸሎም እቲ ማይ ድማ ሕጂ ብተምሳሉ ማለት ጥምቀት የድሕነኩም ኣሎ እዚ ኸኣ ትንሣኤ ኢየሱስ ክርስቶስ ድማ ነው ሰናይ ሕልና ናብ ኣምላኽ ይንበር ምሕጻብ ርስሓት ስጋ ኣይኮነን ጴጥሮስ ንናይ ኖህ ዝነበረ ማይ እንታይ ብለሎ ብጥምቀት መሲሎ ሃሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ጥምቀት ተኻይዱ ሹ ጥምቀት ኣይኮነን ተኻይዱ ምሽ ኣምላኽ ወዲ ሰብ ኣብ ስጋ ዝሐልኖ ሓሳብ ኩሉ ኹፉ ነገር ጥራይ ምስኮነ ከቢ ዝኾነ ርኽሰት ኣብ ምድሪ ስለ ተለቀቀ ኣምላኽ ከቢ ዝኾነ ማይ ክኸፍት ነይሩ ካጽቦ እንድሕር ኮይኑ ኸጽሪ እንድሕር ኮይኑ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ዛስ ዋይ መዓልታት ኖህ ከም ዝኾነ ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ ጴጥሮስ ካ ኣብዚ ነቲ መዓልታት ኖህ እንታይ ኢሎ መንፈሳዊ ጥምቀት ኢሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ንሲኦል ክኸይድ ከሎ በመዓልታት ኖህ ዝሞቱ ነፍሳት ከይዱ ወንጌል ሰቢኹሎም ኣበይ ኣብ ሲኦል ምክንያቱ ወንጌል ክሰምዑ ዕድል ኣይረኸቡን ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኮ ጻድቕ ክብርና ኣምላኽ ይኹን ወንጌል ስለ ዘይሰምዑ ከይዶም ነፍሳት ታይ ከበረብሎም ለና ሰበኸሎም ዝኣመነ ዝደሓነ ድማ ሒዝዎ ንሰማይ ደይቦ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ደሰመ ኢየሱስ ክርስቶስ መንፈስ ሰብ ኣብ ታሕቲ ሲኦል ይነሩ ሽዑ ምክንያቱ ዳግም ኣይተወልደን ደም ኢየሱስ የለን ኣብ ሰማይ ዝጣበቀሉ ስለ ደምና ዝፈሰሰ ስለ ዘይነበረ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ዝሞተሉ ካብ ተሰኣሉ ግዜ ግን ደም ኢየሱስ ኣብ ሰማይ ጠበቃ ስለ ዘለናና ኢየሱስ ክርስቶስ መርሐሞቱን ሲኦልን ኣብ ኢዱ ስለ ዝሓዘ ሕጂ ዝሞት ዘበለ ወይ ድማ ብስጉ ዝድቅስ ዘበለ ሰብ ኢሚዲየትሊ ናብ ጎይታ ይዝኸይድ ናብ ገነት ይዝኸይድ ሃሎ ሎማ ዓንቲ ብገነት ምስ ያለኻ ኢሎምሽ ኣብ መስቀል ዝሞተ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርና ኣምላኽ ይኹን ሉክ ኣብዚ ግን ዝብለና ዘሎ ናይ እግዚአብሔር ቃል أنت بمعالتات النه زغنة مدري كم تمكت إلو مسيلو ناينه بطرس موس كزارب كله بطرس ندحر بتمكت مسيلو نحنا خا بتمكت كن مسولينا منفس أو تمكت ناي منفس كدوس تمكت كن مسولينا أمين دو سمع زاسوا يقويتا يسوع كريستوس بطرس انتايلو يوحنس مت ما انتايلو نسو أنا بما يتمعكم الله أتبدحر يزمت كن كاباين تاي جبريلو يعبيو بمنتاي كتمعكم مسكم مساي بمنفس كدوسن بحاون كتمعكم أمين دو سمع أمين دو سمع أبزنا يموداتا زمن بيت كريستيان حدا نجر حيزا خطوتيا نسود ما خبيز وانا منفس كدوسن منفس وحاون حيزا خطوتيا فقادن يا زوجة سبسك كنا أتوينا جوم بطرس أبزي ننوح بمنتاي مسلولو بتمكت قويتا يسوع كريستوس ننوح بمنتاي مسلو بمتسات سو أفتنا يموداتا زمن مدري حدا نجر كتمغ اللي مالتي بمنفس كتمغ اللي هلو كم تبي معلتات إنه زغنا نتفقات زمت ماي أبزنا يموداتا زمن دمان نمدحن زغون منفسه وعين ماي كخفت بقدي مخنياتو كويتا يسوع كريستوس بزعبه منفس كريستوس كزارب كلو يوحنس شوعتن تايلو صمنت له نبا يمصا رباطات ما هيوتك اب كبد انت خبري كوحزيات بل كفسس بال يلن جريكان يكونن هيبكا شانكيلو يكونن هيبكا رباطات ما هيوتك وشتها كوحزي وتنا እግዚአብሔር ፍቃድ አሜን ዶ ሰም ንሽተ ፕሬዘንስ ትንክፋ ቢልካ ገለ ይኮንኩን ንስኻስ አይነ ማይሲ አውሽተካሎ ይዛረብ ዘሎ أبزي منفسه وما يسع زياته ما نمسب كل جزء سب بسجوننا تشجره يزنبر بمعالتات نو أزيد شجرة سجاسبي بمعالتات نو أزيد شجرة نجر سجاسبي بمعالتات دا نيمودات زمن نسب شجرة سجاي كل جزء نيود سب صلاح حكين يسوع كريستوس قويته مش منفس مسجان تايرهم تبون تعرف كدوس برازر نايسي أول نجركو نايسيت أن نجركو سدان تودي كوي قويتاكو أتقارم قفيفو أمسكال بقصتي الصحفي رومي دشق زلو أبزي جزيزي دشق زلو سب سجاسب مبارك بتي أم مشتغل زلو منفسه ونجر زوحد زت أمقو زعبلو زعبلل إلو زغيد منفسه وعين ما يكسع زيت خفت الزغونة يكون سب نسوقو خسر زغل سبيله سلازي كوشت أنا حدا نجر حزنا خنوة سأل لنا مالتي بزنا يمودات الزمن كبي زغنا منفسه وفلو منفسه وحزي منفسه أوفر فلو زغنا تسقى كوشت أنا خوات بقدي يسوع قويتاي أمين دو سما أمين دو سما حج ناينه ملكتي بكم الله كم تب زمن نه
ጥፋት ንጥፋት ማይን ሰብ ላዕላይን ታሕታይን ማዕሙቕ ተኸፍተ እዩ ዝብል ሃሎ እስኪ ዘፍጥረት ክንከይድ ኢና ምክንያቱ ግዜ ስለ ዘለና ቀሲልና ክነመሃር ኢና ክብረና ኣምላኽ ሶሪ ዘፍጥረት 7 ክንከይድና ኩልና ዘፍጥረት 7 ሳሜ ተትሕግዘኒ ጽቡቕ ነይሩ ዘፍጥረት 7:11 እንታይ ይብል ኣሎ እስኪ ነንብቦ ኩልና ኣብ መበል 600 ዓመቱ ንዕድመንኦ ኣብታ ካልአይቲ ወርሒ ካብታ ወርሒ ድማ ኣብ መበል 17 መዓልቲ በታ መዓልቲ እቲኣ ናይቲ ዓበይቲ ማዕሙቕ ዓይነ ማያት ተቐደ ሃሎ ተቐደ እስክበል ተቐደ መሳኹቲ ሰማይ ድማ ተኸፍተ ናብ 17 ኸኺዱ ኣብኣ ከለኹም ናብ 17 ኸኺዱ ማያሂ ድማ ኢሉ ማያሂ ድማ 40 መዓልቲ ኣብ ምድሪ ዘነመ እቲ ማይ ከዓ በዝሐ ነታ መርከብ ድማ ኣልዓላ ካብ ምድሪ ናብ ላዕሊ ክብ በለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ንእሽተይ ብዛዕባ እዛ መርከብ እዚኣ ክነግረኩም እዛ መርከብ እዚኣ ቲፋዝ ዝበሃል ዕንጨይቲ እያ ተሰሪሓ ካብዚ ዝዛረቦ ዘሎ ኣብዚ እዚ እስራኤላውያን ንምንታይም ጥቀሙሉ ነይሮም ኣብቲ ቀደም እቲ ህይወት ሰብ ንምድሓን ዝጥቀሙሉ ዝነበሩ ዓይነት ገረብ እዩ እግዚኣብሔር ኖህ እዛ ዓይነት ስርሓያ ክብሎ ከሎ ነዛ መርከብ ስርሓያ ክብል ከሎ ንዓኻ ንቤትካን በዛ መርከብ ኢኻ ትድሕን ኢሎ መርከብ ናይ ምንታይ ምስላይ ናይ እምነት ኣብዚ ናይ ትግርኛ መርከብ ዝብሎ ኣብ ሙሉ ናይ እንግሊሽ ከጽንዖ ከለኹ ኣርኪ እዩ ዝብሎ ታቦት ንብሎ ኣርኪ እዩ ዝብሎ ሃሎ ታቦት ንምንታይ ናጥቀመሉ ነርና ታቦት ዕንጨይቲ እግዚአብሔር ክሰርሕ ከሎ ናይ እግዚአብሔር ህላውነት ናይ እግዚአብሔር ክብሪ ዝዓርፈሉ ዝነበረ ድሽከሙሉ ዝነበረ ቦታይ እቲ ዕንጨይቲ ሓቂ እቲ ዕንጨይቲ ፍልይ ዝበለ ኣብዚ ድማ ኖህ ድሰርሓሉ ብሙሉ ናይ እንግሊሽ መርከብ ድበሃል የለን ብሙሉ ኣርኪ እዩ ዝብሎ ኣርኪ ዝብሎ ዘኣርኪ ዝብሎ ልክዕ ከምቲ ናይ እግዚአብሔር ኣብ ግዜ ሙሴ ዝጥቀሙሉ ዝነበሩ ታቦት ናይ እግዚአብሔር ዝዓርፈሉ ዝነበሩ ከምኡ ዓይነት እግዚአብሔር ንዑስ ብኸም እዮም ጽውዕዎ ነይሮም ኣብዚ ግዜ ኣብ ናይ ትግርኛ ንምንታይ መርከብ ኢሉ ኣይፈለጥኩን ምናልባት መርከብ ስለ ዝሰርሐ ብዙሓት እንስሳ ስለ ዝኣተዋ ቅርፂ መርከብ ምስ ናይ ማይ መርከብ ኢሎም ተጠቂሞም ዝኾኑ እዮም ኣብ ብሙሉ ናይ እንግሊሽ ከጽንዖ ከለኹ ግን ኣርኪ እዩ ዝብሎ which means ታቦት እዩ ዝብሎ ልክዕ ከምዚ ናይ ታቦት ዓይነት መቐመጢ ታቦት እንታይ ነይሩ ናይ እግዚአብሔር ክብሪ ዝነብረሉ ዝቕመጠሉ ዝነበረ ምሽ ክሩቤል ስእሊ ዘለዎ ምስሊ ዘለዎ ናይ እግዚአብሔር ህላውነት ናይ እግዚአብሔር ሓይሊ ዝዓርፈሉ ዝነበረ ቅዱስ ዝኾነ ነገር እዩ ኣብቲ ታቦት እንታይ ይቕመጥ ነይሩ ሰለስተ ነገር በትሪ ኣሮን ማና ሳልሳይከ ታብለት ሕጊ ሙሴ እግዚአብሔር ብኢዱ ጽሒፉ ንሙሴ ዝሃቦ ሰለስተ ነገር ይቕመጥ ነይሩ ናይ ቃል ኣገልግሎት ናይ ስልጣን ኣገልግሎት ናይ መንፈሳዊ እንጀራ ኣገልግሎት ኣብቲ ታቦት ዝቕመጥ ነበረ ታቦት ሰለስተ ነገር ተሸኪሙ ዝኸይድ ነይሩ ማና كل جزء እግዚአብሔር ንመዘከር ታኾነኩም ማና ቀምጥ ኢሎ ድሓር እቲ ኣብቲ ኸረን ክብሪ ዝተቐመጦ ቃል ድሕሪ ድማ በትሪ ኣሮን ድማ ኣውን እያ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣብዚ ድማ ዘሰይም ዓይነት ንኖ ስራሕ ክብሎ ከሎ ልክዕ ከምቲ ታቦት ከምቲ ኣርክ ከምኡ ይሰሪሑ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሳልሳይ ዝተጠቀሙሉ እስራኤላውያን ሙሴ ምስተወልደ ኣዲኡ ኣምፅያ ብቅጥራን ለቕሊቓ ዘቐመጠትሉ ድማ ልክዕ ኣርኪ እዩ ዝብሎ ሙሴ ግብፃውያን ወዲ ዘበለ ብሙሉእ دربي وقتلوا خبال كله عديقون صبوه حسان مخانو مسرعيت كتحبوا مستليت كتعبيهم مستليت بقطران لقليقة عقميتا نماريام تايلاتا ميريام حفتو حلويا يسوع كريستوس قويتا حلويا مخنياتو ازغول عزي بيوت كنبرالو ازغول عزي صباح نقول اسرائيل كتاكميو هي ميريام بروفيت يعني را يسوع كريستوس قويتا ميريام تاني را نبي يعني را زاد وين موسى خطري خلا من قال قبطي قال فرعون مسمطت نزه حصان نزه تعبيل كحصان خمسه سبيت دو خمسه الكلاته ندي صويعته قليل مسلكم زموغوس زي اديو خطعبيه حفتو تحلو شو was a prophet منفساو مللاي زنبره سبيت ذاس واي እግዚአብሔር በሚሪያምን በአሮንም በሙሴን አብትቤት ከቢ ዝኾነ ግሎሪ እስራኤል ሙላው ጽሞ ማለት ሰለስቴም ኩዕዋቴም ሃሎ the same አይነት demand ሙሴ አብዚ ኖህ ተጠቀመሉ አርክ the same ድማ አብናይ ሙሴ ዝነበረ ተሰርሐ ለተቆልዓ ዘቀመጥሉ ንምድሓን that's why ከማይ ያውጽየሞ እንዳይገበርኩ ያትብል ሙሴ ዝባሃል ይሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በዘመን ኖህ ማይ መጽዩ በጊዜ ሙሴ ማይ መጽዩ ክብርና አምላክ ይሁን كل ጊዜ ማይ ሎ خزارب كله መጽሐፍ ቅዱስ ንመንፈስ ቅዱስ ምልክት እጅና በትምህርት ይካቱ ዘፍጥረት ሓደ ክልተንታይ ዝብል ምድር ድማ ጥራያን በረኻን ንብረት መንፈስ እግዚአብሔርካ
أبلعلي معمق يزنب نبرة يزبل هلو أبلعلي من تاي يزنب نيرو أبلعلي معمق أسكبل معمق أسكبل رومين ببلا يسامي أيسرحني أوكيش رومين غيد رومي 10 عدد كيدنا مجمرت أبصار زعبة معمق زبل ليش تيك نزارب مشعو ناب تمرتنا هن كيدنا هاليلويا نمبلغ تاي خيره رومي 10 عدد رومي 10 عدد سيطان دسرقنا قالالو لما عند خن منطلينا نمنطلو ده نمنطلينا رومي 10 عدد 33 انتي بدالس كلنا هنبو هنا رومي 10 عدد 33 وداجي معمق هبتا أملاخن طببون هلو وداجي انتي معمق هبتا أملاخن طببون شعوغة فلتوتون كندي زي مرمر كوتاي وفردو كندي بأسر زي ركبي مجدو حساب سيابير زفلت منيو ويس مني زما خرو من كي قدم ذهب مو زفديو كله خاويو بون نعون دماي نعود ما نزل عالم كبري خنو بار ننا اكزيابير كب طبب ننا اكزيابير فلطت ننا اكزيابير حبتي معمق يلو مصحف قدس راي يوحنس حنت تغسي كم تنساتهم معمق زبلو زبل راي يوحنس صار حنت تغسي نتا محبرات تزاربن افت غزيتي حدا منفساو كونفيشن زمص تمرت نير معمق زبال مبزحته غزي نزا معمق زي حيزنا معمق زبل قال ناي سيطان قال ترايز مسلنا الو الو حكي مبزحته غزي اغلغل سيطان زنبرو ناب طلق سيول كيده ناب معمق سيول كيده زبل مسكرنت ابو امرونا دما بعلمانيه لاموت قدمات حيزوم امرونا سلازملو معمق زبل اندحر كوينو كل غزي ناب ترجمو امنا انجلش بمول رايو تو ذا ديب زبل ناب عميق موتا مالتي معمق تاي مالتي ناب حدا عميق ነገር متا مالتي هلو يسوع كريستوس غويتاي يسوع كريستوس غويتاي نابنت علا مش نفحرينا بغزاوتي قاليو ها اب 10 متر علا ما يكركب خل قالي خ 400 متر نوشت خاتو خل ككمتي زغاطمو عين مايات انتي نمركا فلفلا عين ماي نمركا قالي وشت زوتوكا ነገር አሎ قالي ግን አብቀረባ ደጸንሐካ ነገር አሎ which means ከቦታና ቦታ ይፋላለዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ነዳድና እምነት ነዳዲ አብ ኢትዮጵያ ነዳድ ተተውጽ አሎ የለን አብ ሱዑድ ከኸድካ አፍራዛ ሃሊም ከኸተውጽ አሎ بيتكون في حركون قوت خالي بتزلهم هفتي زنقرأكم دلله wherever you go أبتخبابي بتعمل نداد سلزلله أبزخد كاي يخد كا نداد في حركة كتوت تغليها يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي أوش تخازلله زاس واي حجي معمق زبل قال ننا إجزابير طبب ننا إجزابير فلت ننا إجزابير هفتي معمق تتقيم الله which means deep زخونة طبب deep زخونة فلتت deep زخونة ننا إجزابير هفتي مردة عميق أخذ كيد كلها كل جزيء زرداء كان نجر منفسه نجر له هلو تردادينا يتردادنا اجي مثال 3 10 خان كيدينا مثال 3 10 خان كيدينا يسوع كريستوس غويتاي شعو ناب تمرتاي كاتي متان اذا معمق زبل قال من طيلنا يلنا لما انت بشم يسوع اغانتي تقوم لهم سكبل او عين فرهوني ناس كبل نحن هنتقوم لينا بل يسوع كريستوس غويتاي مثال 3 10 كلنا هنكفتنا مثال 3 10 مثال 3 10 كم زيبل كم 10 شعات خنبوبه እግዚአብሔር ንምድሪ بطبب سرتا نسمايات كا بمستوعل اصنعو بفلطتو معمق يخفت بمنتا يخفت بفلطتو انتا يخفت معمق يخفت شعوغه دبناتاتون اول انتا يقبر ينطبطب اتامن دو سمع ودي يلو شعو نزين كب عينها ايتفلين نطببن نمخرن تطنقق حزن يلو مخنياتو እግዚአብሔር ከዝንበልካ ከሎ መንፈስ ጥበብ ይዘዝንበልካ መንፈስ ፍልጠት ይዘዝንበልካ መንፈስ ምኽሪ ይዘዝንበልካ መንፈስ ህይወት ይዘዝንበልካ መፈውስ ይዘዝንበልካ ሓጎስ ይዘዝንበልካ ካብ ሰማይ ዝፍልፍል ናይ እግዚአብሔር ሀብት ክብሪ አሜን ዶ ሰማ ይኹንዶ በኢየሱስም ይኹንዶ ዛስ ዋይ ኩሉ ጊዜ እግዚአብሔር ካብ ሓደ መንፈሳዊ ድርቀት ንሓደ ወለዶ ከውጽኦ ከሎ ዝናብ ናይ መንፈስ ቅዱስ ይዘዝንበሉ ዛስ ዋይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነታ
ግብረ ዮሐንስ 4 ማይ ጸሚያ ሰዓት ሓደ ቀትሪ ካብ ህዝብ ተፈልያ በኃጢአታ ብድኻማ ዝገበረው ተሐዳር አይፈልጣ ሸውዓተ ጊዜ ሽዱሽተ ጊዜ ሓዳር ፈቲና ምስላት አብያ ኩሉ ነገር ፌል ዝገበራ ሰበይቲ በይና ኣብ ሰማርያ ክትከይድ ከላ ማይ ደልያ ኸይዳ ጎይታ ማይ ባስኒ ኢልዋ ስኻ አይሁዳው ኸነስኻ ከመ ጌርካ ማይ ትልምን ከባይላቶምሽ አስቲን ዝብለ ህያብ አምላኽ እስክበል ህያብ አምላኽን አስቲን ዝብለክ ዘሎ በን ሙኻን እንተ ትፈልጢ ንስኸ ግዳይ ምለመንኪዮ ንሱ ድማ ማይ ህይወት ማህበኪ ትማ ህይወት ዳ ኸበይ ተምጾ ዛሰበይተኻ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ባረካ ፎካስ ጌራትላ ነታማይ ዝማ ህይወት ዳ ኸበይ ተምጾ ምክንያቱ ህይወት ባህል ይብላን ዛሰበይቲ ዝገበረቶ ዘበለ ፋይል ገብር ዝሓዘቶ ዘበለ ይፈርስ ካብ ህዝብ ተፈልያ ካብ ደቃዳ ሪጀክትድ ዝኾነ ሰበይቲ በኃጢአትን ብኹነኔን ዝተጸርፈት ዝተጸየፈት ሰበይቲ ሰዓት ሓደ ቀትሪ አቦታትና ናዴታትና ሰዓት ሓደ እንዳጓሓፍ እንድሕር ከይትካ ታይም ዝብለኻ ከይትጉነፍ ኣይትኺድም ዝብለኻ ሃሎ ሓቀደ ይኩንኩን ዛሰብ እዚኣ ሩባ ክትከይድ ከለኻ ሩባ ናይ ኣምላኽ ሰብ ወይ ንግሆ ወይ ምሸት ዝኽየድ ኣነ ወታደር ነይረ ወርድ ነይረ ማይ ኣብ ሩባ ወይ ንግሆ መጺኻ ኣጽሪ ኣቢልካ ኢኻ ትኸይድ ምክንያቱ ማይ ዝግ ኢሉ ስለ ዝሓድር ወይ ከዓ ምሸት ዝኽየድ ቀትሪ ኣይከየድኒ ሩባ ምክንያቱ ሩባ ከቢድ ፀሓይ ኣለዎ ሃሩር ኣለዎ ከቢድ ህይወት ኢኻ ትሐልፍ ዛሰበት እዚኣ ቀትሪ ሰዓት ሓደ ክትከይድ ከላ ኩሉ ነገራታ ፌል ገይርዋ ጎይታ ሓንቲ ነገር ኢልዋ በኣይ ዝኣመን ኢልዋ ሩባታት ማ ህይወት ካብ ከብዱ ክውሕዝ ኢልዋ ኣሜን ዶ ሰም ዘድልየክ ዘሎ ነገራት ክዝፍውሰኪ ዘድልየክ ዘሎ ሩባታት ማ ህይወት ክፍልፍለልኪ ኢልዋ ኣሜን ዶ ሰምዕ ኩሉ ጊዜ ኣብ መንፈሳዊ ኣብ ነፍሳዊ ኣብ ስጋዊ ኣብ ኩሉ ዳይመንሽን ቤተ ክርስቲያን በሓደ ነገር ክትፈወስ ተሰሪዕላ ንሱ ድማ በመንፈስ ቅዱስ ክትፈወስ ብዘይ እዝማይ እዚ ብዘይ ዝዓይነ ማያት እዚ መንፈሳዊ ነፍሳዊ ስጋዊ ፈውሲ የለን ይዛረብ ዘለኹ ዛስ ዋይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ በመንፈስ ቅዱስ ክጥምቕ ነይሩ ባዕሉ ኢየሱስ ወዲ ምሽ በመንፈስ ቅዱስ እንተወሊዱ ማርያም ብምንታይ ጠኒሳቶ መንፈስ ቅዱስ ክወርደኪ ኃይል ትልዑል ከጽልለልኪ ትዝውለድ መንክ ባህሊ ቅዱስ ንሱኸን ምን ህዝቡ እንታይ ኾኖም ብርሃን ንህዝቡ እንታይ ክኾኑ ክብረት እዚ ንዓና መድሓኒ እዩ በመንፈስ ቅዱስ ዝውለድ ዘበለ ነገር ኩሉ ንበረኸትን ንምድሓንን እዩ ዝመጽእ ንፈውሲ ዝኾን ብዘይ ናይ መንፈስ ቅዱስ ፍሎው ብዘይ ናይ መንፈስ ቅዱስ ዋሕዚ ዝመጽእ መንፈሳዊ ጥዕና የለን ዝመጽእ መንፈሳዊ ህይወት የለን ዝመጽእ ናይ እግዚአብሔር ክብርኻ የለን who is the holy spirit መን መንፈስ ቅዱስ ዛዓ መንፈስ ቅዱስ ለሙዓንቲ ክልተ ጥቕሲ ጥራይ ክበኩም መንፈስ ቅዱስ ማለት ኣነ ትሪኡን ኣለኹም ዛ ትንፋሰይ ኦክሲጅን ኣለሽ ኦክሲጅን ድሕር የለን እንታይ ንኾን ሃሎ ትሞት ሃሎ ምሽ መንፈስ ቅዱስ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስን ናይ አቦን ኦክሲጅን ሃሎ ምስላ ጎይታ ብምስላ እንዲ ብዙሕ ጊዜ ተዘረብ ብምስላ ቀሊል አራዳዳ ትንፋስ እንድሕር ዘይብሉስ እንታይ ቢኾን ይመውት ህይወት የብሉን ይዝበሃል ሓቀደ ይተጋገ ሓቀደ እንድሕር ሰብ ሞይቱ ዓስከሬን ኮይኑ የለን ይበሃል መንፈሳዊ ህይወት ብዘይ መንፈስ ቅዱስ ኦክሲጅን ዘይብሉ ህይወት ማለት ሕጂ ኢዮብ ክንከይዲና ኢዮብ 32 ኩለና ክንጽልና ኢዮብ 32 ክንከይዲና መንፈስ ቅዱስ ትንፋስ አምላኽ ምዃኑ ክረዳእኩም የደለ ኢዮብ 32 ኩለና ኢዮብ 32 ሃሌሉያ ክብርና አምላኽ ይኹን አሜን ዶ ሰምዕ አታ አሜን ዶ ሰምዕ አታ ነግረካ ኣለኹ ተዳለወ ከቢድ ዝኾነ መንፈሳዊ ዋሕዚ ክመፀካ ኣነ ንስኻን ከዓ ካብቶም ከፈቲ ክገብረና ደሊሎ ጌታ እስኪ ኣነስ ክኹም እስክበላ መርሖ መንግስተ ሰማይ ምሽበካ ኢሎ ካብቶም ንኸፍቲና አሜን ዶ ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ደሲኒ ናይ ብዙሓት ሰባት ክትከፍት ኢኻ አሜን ዶ ሰምዕ ኢዮብ 32 ካብ 7 ኣነ እተን መዓልታት ይዛረባ ብዙሕ ዓመታት ከዓ ጥበብ የፍልጥ ኢላ ሓሰብኩ ግና እቲ ኣብ ሰብ ዘሎ መንፈስን እስትንፋስ እቲ ኩሉ ዝኽእልን እዩ ምስተውዓል ዝህብ ሃሎ استنفاس نايمنيو اتقولوا زغلسي استنفاس اسمني منفس قدوس هلو استنفاس ناي እግዚአብሔር አቦ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ استنفاس መንፈስ ቅዱስ እዩ ዛስ ዋይ መንፈስ ቅዱስ ከወርደ ኪልዋ ሽዑ ተወሊዱ ኢየሱስ ትንፋስ ረኺቡ
يا አይተረዳክ ባል خረዳክ መንፈስ ቅዱስ ና ማርያም ምስ መጸ ኢየሱስ ተወሊዱ መንፈስ ቅዱስ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ትንፋስ እዩ ህይወት እዩ ከረዳኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢየሱስ በምንታይ ዓቢ በመንፈስ በጥበብ በጸጋ በቁመት ዓቢ ማን ኢሎም ጽውዕዎ ነው ኢየሱስ ወዲ ጸራቢ እንጸይቲ ወይ ድማ ወዲ ዮሴፍ ወይምሽ ወዲ ማርያም ዮሴፍ እብሎ ዘምገሌምካ ወዲ ማርያም ዮሴፍ ኢየሱስ ወዲ ማርያም ዮሴፍ ግንሻለስ ሸምቢደም ከምብሉ ነይሮም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሉክ ናብ አገልግሎቱ ከኸይድ እንደሕር ኮይኑ ብግዲ መንፈስ ቅዱስ ናብ ወርዳሎ ዛስ ዋይ ዮሐንስ መጥምቅ ምስ ረኸቦ በአነ ኩሉ ጽድቅ ክንፍጽም ይግባአና አነ ትሕቲለ እና ያቦይ መገዲ ሎማዓንቲ ባኻ ክጥምቅ ይግባአኒ ኢሉ ትሕት ክብል ከሎ መንፈስ ቅዱስ በርአያ ርግቢ ወረደ ይብለና بمنتاي ورده شعو خنابي كيدو نبرخه مستفتنا خدحر بحيل منفس تملسي بلنا دحري حدا قال تزاري مش إسياس عم ببلنا يمسولو إسياس سوسان حدن عم ببلنا زبل بقره كيف تابيلهم إسياس عم سنببو ها زيابير كميني منفس عملاخ قبل عليو بزوح جزين شمون تم يتعمد ينببون يرم بدحري يقول إذا قال زي تفصيل مولو يلوم هلو ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ምክንያቱም እሱ ይተቃል ቃል መጀመርታ ነበረ ተቃል አምላክ ነበረ ተቃል አምላክ ነበረ ብድሕሪ አብ 14 ታይበል ተቃል ጸጋን ሐቅን መል ተቃል ጸጋ ሆነ ጸጋን ሐቅን መል ወድ ማባና እንታይ ገበረ መንፈስ ቅዱስ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ትንፋስ እዩ ጎይታ እንድሕር መጽ ይዛረበካ ተሆንስ መንፈስ ቅዱስ ይብካ ይዝኸይድ ሃሎ ዛሳይ ምድሪ ጥራያን በረኻን ነበረ ትብለና እግዚአብሔር አቦ ድማ ብርሃን ይሁን መስበለ ብርሃን ኮነ መንፈስ ቅዱስ ኢዝ ኦፕሬተር ማለት ንና እግዚአብሔር ቃል ኣብ ምድሪ ስጋ ዘለብሰው መንፈስ ቅዱስ ጥራይ ኢየሱስ ጎይታይ ጂ ወንጌል ዮሐንስ 10:11 ከንከይድና ሃሌሉያ ትንፋስ ናይ አቦ መኒ መንፈስ ቅዱስ ይስከበል يا وانجيل يوحنس 10:11 وانجيل يوحنس 10:11 كيدنا كلنا اسكي كننبو بينا دحنداتنا كنكيديننا دحرنا تفتحكم كتكوديهم هاليلويا كبرنا املاك يكون 10:11 تايبل كاب 10:11 كنبي شعو يسوس كم بحدش سلام نعخاتكم كمتي ابونا عايز الاخر انا وكم الكم الله بلوم ازيلو اوف بلولهم ما منفس قدوس تقبلوا اوف بلولهم الله منفس قدوس تقبل تنفاسيو هلو منفس قدوس ناي غويتا يسوس تنفاسي هيوتيو كاتدو اوف بلولهم من تاي تقبلوا غويتا اوف تيللكاس منفس قدوس نباخا فلو هلو منفس قدوس ناي غويتا يسوس كريستوس تنفاسي غويتا يسوس كريستوس كان ناي ابو نصبرا كبري تماهرنا نيرنا حمص ناي قرصي ناي بحري قرصي غويت ابو قال كزارب كله كرايست هيمسلف يزمص نزق على زي هيوتن منفسن زلبس وغن منفس قدوس سو غويتا يسوس كمص خلو مساخا እንዳعلለ خلص تيلوس منفس قدوس يبريز زغبر هيوت يبريز زغبر طبب يبريز زغبر ፍልጣት ይዝለቀልካ ሞጎስ ይዝለቀልካ አባኻ ዝለቆን መንፈስ ቅዱስ ይዝለቀልካ እቲ ዝኸበረ ህያብ ናይ ወድሰብ መንፈስ ቅዱስ ዛስ ዋይ ኢየሱስ አይከበረ ነበረ ነሞ መንፈስ ቅዱስ አይወረደን ነበረ ብለና ኩል ጊዜ መንፈሳዊ ዓለም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከመጽኸሎ መንፈስ ቅዱስ እዩ ፍሎው ዝገብር ሃሎ ዛስ ዋይ ጎይታ ኢየሱስ ከመጽተ ኮይኑ ከቢድ ሆነ መንፈሳዊ ዋሕዚ ክልቀቃሎ አሜን ዶ ሰምሕ ጎይታ ከመጽ እንድሕር ኮይኑ ብኽብሪ ይኸይዱ ክብሪ መን ትዳይ ደበና መን መንፈስ ቅዱስ ምሽ ደበና ዝናይ ማይ ወሲዶ ነው ጎይታ ኮሜዲ ወሲዶ እስራኤላውያን ደበና ናይ ማይ ዲውጽዮም ካብ ግብጽ እቲ ሙሶም ዝኸይድ ነበረ ደበና መንዲ ዛስ ሆሊ ስፒሪት አምላክ ኣብ ምድሪ ገለ ነገር ከገብር እንድሕር ኮይኑ መንፈስ ቅዱስ ስልጣን ዘለዎ ንመንፈስ ቅዱስ ይዝለხო ትንፋስ እዩ
أنا كبيز خنا منفساو فوسي خمت يابي وتكم نقرأكم الله سيطان نوح جزء رسالة فلتت لما عند خنتور تروينا كبرنا أملاك يخون زاس واي كل جزء زيابير حدا منفس كدوس زي بالولده عاد أمتو زنقة تسفى زي بلو زموته فترة اللي تصوع زيابير حدا سلسل منفس أملاك ندحر زي بلو زموت اللي تصوع حدش كده من تاي قويتا يسوع كريستوس أي تقبله قويتا يسوع كريستوس تقبله زبلكن نسخاتكم نمد حنكم قال مسمعكم بمحتم منفس كدوس تحتمكم يزول كل جزء حدش فترة قويتا استقبلنا زبلنا كلنا بمنفس كدوس تحتمنا هنا زاس واي وش أوسمنا هياو كوينو زموت منفس يبلكان زتنسى منفس يزلكا يسوع كريستوس قويتاي آمين دو سمع زاس واي قدم موتات نبركم حجكن هياوان يخم يبلنا ناكزيابير قال نسخة هيوت أملاك زلكا سبيغا نسخة هيوت أملاك زلكا سبيغا إذي عباين أباهتكم زلو ناكزيابير منفس جن كم زي بشان كيلو عكينو أيكون أملاك منفسو سفيرو أيهبني منفسو سفيرو يهبني الحال هذا ما علتهم بيلهم قويتا نسخاتكم مكخفوات كنسهم ندقهم عسى لمينكم تمن كابزي تهبو أتي ليتن ما علتن زلمونو قدا كمي أبزيحو هلو منفس أتزخبره هياب نسب منفس كدوس أمين دو سمع أمين دو سمع زخبره هياب نسب منفس كدوس زخبره هي نايسب منفس كدوس ناي تشرش زخبره هيابا ورقة ناسا منفس كدوس زاس واسواي نما عالت مدحان تحتم كملو ني أملاخ منفس كدوس انتهي تكبروا يبلنا نا إكزيابيرك نمحان كاز توهبه انكو أملاخ ناي كريستوس يسوس اجنت أبز مدري منفس كدوس نكريستوس زخبر منفس كدوس سلا كريستوس زمسكر منفس كدوس نعين نعاخاتكمن نكريستوس كنمثل زلوت أنا انكو منفس كدوس علم نعاخت مسلات دليكا بيتسبكا ناتهم فقاد ناتهم حساب لهم كبابيخا ناتهم دليت لهم سماي نبتدلو هيوت اتكيد جن كل جزء منفس قدس ينام كل حق زمرحك سب زدليكا بزح نجر كون غليو كنتا زدليكا بزح نجر كله غليو እግዚአብሔር ናብ زدليكا ختكيد جن انكو ناب حق زمرحك منفس قدس ترى بمنفس قدسهم بحيلن كطمق بقدي سكبه زدل سبالله زاس واي قويتا يسوع كريستوس ها بطرس كمسكروا له قالوا قويتا يسوع كريستوس وأملاخ موسى له زغنا بزعبا يسوع نازريتاوي ها أملاخ بمنفس قدوسن بحيلن كم زت مغو كم زقبو شوغه نازورة صبو كم زقبره شوغه نتوم سيطان دسعرهم كم زحويه منفس قدوس كل جزء أبز قلت له منفساوي حويت نفساوي حويت سقاوي حويت فاينانشال حويت بوليتيكال حويت كل صبونا هنا يزغي بزيناي منفس قدوس فلو بزيناي منفس قدوس تنفاس بزيناي منفس قدوس هلاونت بزيناي منفس قدوس مهلاو زمص منفساو لوطي يلا The church without the Holy Spirit is dead a dead church يتبار هياو تباهل كاسم ملغا غناغ موتي خايلو why because زعبي زخبر هيابكا منفس قدوس نيرو نسخا كن فابريكاتا تابزي كايلو محبر تسولنكي مالك تسولونكي the most richest زنبرت أب تركي زنبرت جزء تسولونكي زخبرت بهابتي قدامي تمحبر يعني را بتعم هابتا ما تيم نيرم نسخة أنا هابتا مي زدلي يبلي أنت بلا لغا جن عوريغا ندايغا عروقي غيلو بغنياتو heaven زمزنكا سماي زمزنكا بمتأن እግዚአብሔር كبري أبغا يقلت له هلاونة أملاك تمالالس دلغا منفس كدوس يبكى زلغا سفرة أتني أملاك تنفاسس أبغى ما عرق ندي مو فقبر الله زمزنا كامبر بهابت غاي مزنكا بدغنت غاي مزنكا سماي بمتايز مزنكا بمنفس قدوس تزخون أنا نسخاتكم إن منقص أملاك نمتاو ديسكواليفاي مغنى كلنا أبزدل هلو هابتامات قدم ما أتوه سماي بهاب بسقاو هابت زمزن يرون تزخون لبامات بزحات صوتواتات ناب صوعيتكم مراي يزول كل جزء እግዚአብሔር نحد سب زمزنو معرخ እንደዩ ናይ መንፈስ ቅዱስ ነገርን አቡ ይግለጽ አለው ይጎይታ ነዚ ሰብዚ እዚ ዱልዱል ሰቢው እዚ ጽኑዕ ሰቢው እዚ ንዓይ አኻኽብር ዝብሎስ بممጠን መንፈስ ቅዱስ አባኻ ሰርሐ አባኻ ተገልጸይ
ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ كل ጊዜ እግዚአብሔር ኣብ ሓደ ወለዶ ኣብ ሓደ ጀነሬሽን ዓበይቲ ክብሪ ክገልጽ እንድሕር ኮይኑ ንመንፈስ ቅዱስ ይሩስ ዝገልጽ ንመንፈስ ቅዱስ ይዝልኾ ኢየሱስ ጎይታይ ምክንያቱ መንፈስ ቅዱስ ዕላማው እንታይ እዩ ንሱ ብዛዕባይ ክምስክረለዩ ከኽብረኒ ኢሉ ንሱ ብዛዕባይ ክምስክር እዩ ንስኻትኩም ካብ ምሳይ ነርኩም ክትምስክሩ ምስክርነት እውን እትህብ ንስኻ ብመንፈስ ቅዱስ ተደሪኽካ ሓደ እኳ ብዛዕባ መንፈሳዊ ውህበት ክዛረብ ከሎ ቀዳማይ ቆሮንቶስ 12 ታይ ዝብል መንፈስ ኣምላኽ ደግፎ ተዘይኮይኑስ ኢየሱስ ጎይታ ይኽብል ከም ዘይኮነሉ ኢየሱስ ጎይታ ይኽትብል እኮ ዛስ ሆሊ ስፒሪት ዝድግፈካ ዘሎ ኢየሱስ ጎይታ ይምባልካ እኮ ኢኻ እምበር ሓጢኣትካ ምእማንካ ይኮንካ ናድሒንካ ሃሎ ሰብ ሓጢኣቱ ስለተኣመነ ይኮነን ዝድሕን ጎይትነት ናይ ኢየሱስ ከም ዝሞተ ከም ዝተሰአ ምዝኣምን እዩ ዝድሕን ሃሎ ወንጌል ክትምስክር ከለኻ ኢየሱስ ጎይታ ምዃኑ ኣምኖም ኣብ ኮንፈስ ኣግብሮም ስበኸሎም ንሲኦል ክሰዓረ ንሞት ሰዓረ ኢየሱስ ወዲ ኣምላኽ ኢልካ ወንጌል ስበኽ ሓጢኣትካ ተነሳሕ እንዳበልካ ጥራይ ኣይኮነን ጊልትነስ ኣይኮነን ሰብ ዘድሕኖ ምድሕነት ናይ ኢየሱስ ፍቕሪ ናይ ኢየሱስ ምቕባል እዩ ሰብ ዘድሕኖ ሃሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኩሉ ግዜ እግዚአብሔር ኣብ ዘመናን ሓደ ነገር ክገብር ከሎ መንፈስ እዩ ዝለቅቕ ንመንፈስ ቅዱስ እዩ ዝለኾ ሕጂ ንጀምር ዶ እዚ ኢንትሮዳክሽን እዩ ዘሎ ባይዘወይ ተረዳዳና ይተረዳዳና መንፈስ ቅዱስ ናይ እግዚአብሔር አቦ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ትንፋስ እዩ ትንፋስ እንድሕር ዘይብሉ የለን ማለት እዩ ፕሬዘንስ እንድሕር ዘይለ ኩሉ ግዜ you have to question yourself ህይወትካ ኣብ ናይ እግዚአብሔር ኃይል ዘይትንቀሳቀስ እንድሕር ኣላ you have to question yourself ንምንታይ መንፈሳውነተይ ደሪቑ ንምንታይ ኣነ ናይ እግዚአብሔር ህላውነት ናይ እግዚአብሔር ክብሪ ናይ እግዚአብሔር ዓይነማይ ካብ ውሽጠይ ዘይፍልፍል ኣሎ ጥበብ ዘይፍልፍለልካ ሓጎስ ዘይፍልፍለልካ ፍልጠት ዘይፍልፍለልካ ብርሃን እንድሕር ዘይብልካ ምኽሪ ኣምላኽ ትስእን ዳይሬክሽን ትስእን መሪሕነት ኣምላኽ ትስእን እንድሕር ኣለኻ you have to question yourself ርስኻ ክትሓትት ኣለካ ዋይ መንፈሳዊ ድርቀት መጽ ከም ስጋዊ ሰብ ከም ኖርማል ሰብ ትመላለስ እንድሕር ኣለኻ ለማዓንቲ ያኽለካ ኣብለካ ኣሎ ክትኣቱ ኢኻ ናብቲ ክብሪ ለማዓንቲ ኣሜን ዶ ስምዕ ናብታ መርከብ ክሰርሓ ኢኻ ኣሜን ዶ ሰምዕ እቲ ማይ ከዓ ካብ ምድሪ እንታይ ገበራ ዝብል ክብ ኣበላስ ክበል መንፈስ ቅዱስ ከዓ ካብ ምድሪ ክብ ኣበለካ እዩ ልዕሊ ኩነታት ክትመላለስ ኢኻ ልዕሊ ነገራት ክትመላለስ ኢኻ ኣብ ልዕሊ ኩሉ ነገር ፀብለል ዘብል ኣባኻ ዘሎ ሓይሊ ክወፅእ ክጅምር እዩ ኣሜን ዶ ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሕጂ ቀዳማይ ርእሲ ጽሓፉ ፉልነስ ኢልኩም ጽሓፉ ወይ ድማ ምልኣት ኢልኩም ጽሓፉ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣሰራርሓ ናይ መንፈስ ቅዱስ ኢና ክንዛረብ ፀኒሕና መንፈስ ቅዱስ ሓደ ነገር ክገብር ከሎ ፉልነስ ኢልኩም ኣርእሲ ጽሓፉ ፉልነስ ማለት ምልኣት ማለት እዩ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሎ ጎይታ ብዘሎ ምልኣት መለኮት ብስጉ ሓዲሩ ወይ ምስ ሞይቱ ምስ ተንሰ ሓቂነ ቆሎሴ 2:9 ብዘሎ ምልኣት መለኮት ብስጉ እንታይ ገይሩ ወይ ሓዲሩ ወይ ዝብለና ምልኣት መለኮት ናይ ኣቦ ምልኣት መለኮት ናይ ሰማይ ኣብ ክርስቶስ እዩ ዘሎ ሕጂ ዛስዋይ ጎይታ እንድሕር ርእሱ እንድሕር ገሊጹ እዚ ስጋዚ ክጾሮ ኣይክእልኒ ዛስዋይ ንወድቕ ክንጾሮ ስለ ዘይንኽእል ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናይ መንፈስ ቅዱስ ኣሰራርሓ ግን ደረጃ ብደረጃ እዩ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ክመልኣካ ከሎ ኣብ ህይወትካ መንፈስ ቅዱስ ሓደ ነገር ክገብር ከሎ ግን ከም መጠን ኣቕምኻ ልክዕ ከም ዝቆልዓ ፀባ ዘድልዮ ንዓበየ ዝኸይድ መንፈስ ቅዱስ ከምኡ ገይሩ ይዘዕብየካ ዛስዋይ ኣነ እንተኸድኩ ሕሸኩም ኢለና ጎይታ ምክንያቱ እቲ ኣቦይ ብሰማይ ሰዶ መፀናንዕስ ክበል መንፈስ ቅዱስ ክፅውዖ ከለኻ መፀናንዒ እንዳበልካ ፅውዕ ፅል የብሉን ምሳኻ ህልኽ የብሉን ምሳኻ ፍቕሪ እዩ ዘሎ ሳላ ክርስቶስ ኣሜን ዶ ሰምዕ ኣምላኽ ምሳይን ምሳኻትኩም ኪዳን ሰላም ኣትዩ ኪዳን ፍቕሪ ኣትዩ ኪዳን ዕርቂ ኣትዩ ኪዳን ክብሪ ኣትዩ ሳላ ብክርስቶስ ምእማንና ዛስዋይ መንፈስ ቅዱስ ተኣቦይ ብስመይ ዝሰዶ መፀናንዒ ይዘ ብመን ይሰዲዶ ብክርስቶስ ናይ ጎይታ ምስ ተቐበልካ ኢሚዲየትሊ ናባኻ ዝመፅእ መንፈስ ቅዱስ እዩ እዚ ናይ መንፈስ ቅዱስ ነገር ግን ኣሰራርሓ ክርዳእና ሓንቲ ነገር ሕጂ ጻፉ እቶም ትጻፉ ዘለኹም ምልኣት ከይመፀ ምግላፅ የለን ብዙሕ ግዜ ናይ እግዚአብሔር ምግላፅ ይደልዩ ናይ እግዚአብሔር ማኒፌስቴሽን ይደልዩ ናይ እግዚአብሔር ሬቨሌሽን ይደልዩ ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ግን እግዚአብሔር ምልኣት እዩ ዘምፅእ ናባኻ ብመንፈስ ቅዱስ ምስ መልኣካ እዩ ምግላፅ ዝመፅእ ሬቨሌሽን ይመፅእ ሬቨሌሽን ማኒፌስቴሽን ይመፅእ ማኒፌስቴሽን ሬቮሉሽን ይመፅእ
ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ከይድና ጭኹል ብዛዕባ ምልአት ክንዛረብና ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዘላትን ግዜ ብጣዕሚ ሓጻር ስለ ዝኾነት ቅልጥፍ ቅልጥፍ ክብል ክብና አምላኽ ይኹን ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ስኩልና ከይድና ግብረ ሐዋርያት ቅልጥፍ ቅልጥፍ ኢና ከነንብብና ሃሌሉያ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ሓደ ክሳዕ 3 እንታይ ይብል أمبل حمسة معلت دما خلاتهم حبيرهم بحنسا نبرو بدنجت كأخم بطح بوبلا نفاس كاب سماي انتي مزيو نفاس من مزيو تنفاس مزيو نفاس مزيو نعم لاخ تنفاس مزيو من يسو نغسل برطع نفاس كاب سماي ده مزه نتابع تقميت أم زلوا بيتون نبزل لا انتي كبرا ملأ نزلوا انتي جرو بار كل جزء منفس قدوس كما تقول ملأت يزمت دعرت ملأت كم ما أخذ نفس حومتي هاليلويا يسوع كريستوس قويتاي كل جزء منفسه وملأت كما تقول عملاق شعور يروسو خجل زمت شعور manifestations زمت شعور revelations زمت بدحريو تم غاغل لسان حوي أبرسهم تقميتهم بحدش لسان كزاربو جميرهم من مسمته ملأت اسكبل ملأت فولنس مسمته نجارات منفس كتملاق جمر كلها شعيو مقلات زمت يسوع كريستوس قويتاي قبر هوايات معرف 4 كيدنا قلت فينا بلنا قلت في لخم ببني هاليلويا قبر هوايات معرف 4 كاب 30 هوايات بزح مكرا مسمصو مساتو كمزيلهم تصليهم حجي دما قويتاي نام فرورهم ر بسمت قدوس ودخا يسوع محواي عموماتن تأمرتن تأمراتن كون إدكا زرقح نباروت كادما بخلو تبعات قالكا خزاربو حبهم انتاي كبر يمو تأمرتن تأمراتن كون انتاي كبر إدكا انتاي كبر زرقح شعوخه نغسل نباروت كادما بخلو تبعات قالكا خزاربو حبهم مسلم منوخا تتاكيبهم لا زلو سفرا تناوصت كلاتهم كمنفس قدوس ملؤو كلاتهم تاي ملؤ اليوم منفس قدوس ملؤ بدحريغه قال املاح بتبعت تزاربوا ملعت كاي مص مغلات يلن تمرت يوم دليوم تامرات دليوم إتكازرقح دليوم اتغزا تناويصو فت يلو تغزا አባታታቶም ዝተፈጸመ ቀዳማይ ግን ምልአት መንፈስ ምልአት ከይመጸ ምግላጽ የለን ፉልነስ ከይመጸ ሬቨሌሽን የለን ናብት ኔክስት ሌቨል ላይ ተሐልፍና ዛስ ዋይ ብዙሕ ጊዜ መንፈስ ቅዱስ ይምላ መንፈስ ቅዱስ እትምግላጽ ከይመጸ ሁሉ በቃ ወይ ተባሪኸ መንፈስ ቅዱስ ተንኪፍን እንታ ምይሉካ ተንኪፍካ ታይልካ ብድዕሪዩ ተንኪፍኒ ወዲኸ ዘንዋት እንታይ ይልካ መሊካስ እንታይ ምግላጽ ሒዘልካ መጽዩ سامو منعنا ما سامو تلاقيهم متيلا أنا حدا نجر دلي سامو متيلا نعم نبزي متيها سلام بلن كل حاجة وتبارك كاسامي سامسي كيت كاسي ملخ تخاس نجير كايدو تيلا مخاس انتي تولا مهج رخيبة يجن ملختي تنكيفة يجن ملختي أنا خا سامي متى كان يروسي وملخت نجير كادو مستيرا وملختي مو نجير كادو لمنس متى ينيرو تنكيف النغيدو جن ملختي وليهم وريهم وليه عندنا زن كو عبس حلو لنا يو شو هو تنكيف النجن ولا حنتي ملختي أي نجرنن أي تتأكم كلن مالتي سامي زغل ملخت عز متيو زغلو صبو نجر زلو سبسي زغلو بسرعة زلو سبسي نعي ولا حنت نجر كنجر النغيدو منفس قدوس هيب الناس حنت نجر كي تتأكمنا له نحلف زخبره سماي زخبره نجر هيبنا كم ترى سبات كن مالالس أبو زمننا يوزنا برا ود سب سنك حتيات كاب أملا كاب سب زتفله تنفسنا يود سب بدحري منفس قدوس كاب سب مستفله كو موتي مسينا بعدام مع أصبحت يتايزم لنا موت أملاك كون نكرسوس يسوس كل واقع زخفله منفس قدوس أبانا حادر أبانا خنبر اتحبرت اتتنفاسو مسانا خنبر ناب كل حقي كانت تزمت غفلت أنا زتأكم زبل زمرحنا مزيس كي تتأكمنا له منفس قدوس هو تمليه بو أنقو أسأله شعوخه
ቸርች ተመላሊሰ شعوخ حواتي رخيبه شعوخ منفس قدوس እኮ አለና نحن امنتس منفس قدوس አለና شعوخ what did you do with him انت ተጠቂም ካለ ነው መንፈስ ቅዱስ አብ ዘመን ካን እንታይ ለውጥ ምጽዩ አብ ዘመን ካን እንታይ ገይሩ አብ ቤተሰብ ካን እንታይ ገይሩ አብ ወለዶ ካን እንታይ ገይሩ መንፈስ ቅዱስ በቋንቋ ጸሊና ቸርች ተአኪምና በቋንቋ ጸሊና ዘን what did you do ሐዋርያት እኮ ኢድካ ዘርጋዕ ትምህርትን ተአምራትን ከውን ክብል ከለኮ ምልአት መንፈስ ይመጽ ብድሕሪው ሓደ ነገር ገይሮም አለ አምላኽ ድማ ብትብዓት ተዛረቡ ብለና ጥራይ አይኮነን ጸላሎቶም ህዝብ ሙሉ ሀገር ሙሉ ሰማርያ ሙሉ ዘይለ ትምህርትን ተአምራትን ዘይለ ምድሓን አብዘ ወለደ ዝናፍቆ ዘለ በዘይ መንፈስ ቅዱስ አነ ንስኻትኩምን ሓንቲ ክንገብር አይንኽእል لوغ حليبو دي بحال زوم كزارب خلو زوم حزبنا لوغ حليبو دي بحال ويتاكو انس كفتمت ابوي زل اخن الوخكم قالو خبلهم كلوس اوف بللمو منفس قدوس تقبل بمنفس قدوس تلايخون كويس بلنا every تلوخو ناتكا every vision ناتكا every ناتكا تصوعيت بمنفس قدوس ايو تسرح مس منفس قدوس يخا تسرحو بز منفس قدوس اتسلط ولا حدا نجر يلن ملئات اسكبل እግዚአብሔር መንፈስ ቅዱስ ድመገለ ነገር ከገብር አባኻ خملአካ ይዙደልና ከይመልአካ ናብት ኔክስት ሌቨል ከስገረካ አይከል I am telling you the biggest ምስጢር ይዘረበኩም ደሎ አና ነዝ ምስጢር ክረኽቦ ክንደይ ጾም ጸሎትን ገብር ክንደይ መጽሐፈ ንብብ ከም ዘለኹ ይርዳኒ it is written ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በዘይ መልአት ዝመጽ መንፈሳዊ ለውጥ የለን እጅ ግብረ ሐዋርያ ሽዱ ሸኽን ከሄድና ግብረ ሐዋርያ ሽዱ ሸኽን ከሄድና አው ኸለና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ግብረ ሐዋርያ ሽዱ ሸሰለስተ ሐዋርያት ብዛዕባ ምግቢ ቢያቶም ምግቢ አይሁድን ጽርን አንስቶም ምስተባሳ ተናንስ ምስተባሳ እንታይ ገይሮም ሸውዓተ ሰባት ንብለጽ ኢሎም ዘማሐድሩ ሰባት ማለት እዩ ብድሕሪኡ ስለዚ አቶም ሕዋትና ካብ ሰለስተ ካባኻትኩም ብጽቡቕ እተመስከረሎም ሓደ መንፈስን ጥበብን ዝመልኦም ሸውዓተ ሰብኣይ እንታይ ዝመልኦም መንፈስን ጥበብን ዝመልኦም ሸውዓተ ሰብኣይ እንታይ ንግበር ንምረጽ እቲ ምርጫ ብምልአት መንፈስ ቅዱስ ምልአት መንፈስ ቅዱስ እንድሕር ዘየለ you are not fit ነነ እግዚአብሔር መንግስቲ ከተገልግል ይኹን ክትግልገል ንስኻ አይበቁዕን ኢኻ you are not ready ድልዋ ይኮንካን ክልኸካስ አያምነካኒ ምክንያቱ አምላኽ ንመንፈሱ ይዛመን قد محجنا تماهرنا هنا بآدم فاونديشن مش قد محجنا آدم نمدر خم حدر هيبوي آدم بينه مدر أبيباتهم آدم من هوانا هلو أبيلن كأيلن سبينا مدر أبيباتهم تقاتلهم do you think أمريكا ما خد كده حلف الكاب سلام تنبر نبر كل تبعت عالم أبيباتهم وزن ايدو باسي ابزي مليونز حزبي زقاتل دلو ኤርትራን ኢትዮጵያን ግደፎሙ አቤልን ቃየል ምድር ጸይባቶ ናይሰ ፍጥረት የዛረበኩም ደሎ you will never be satisfied that's why ጎይታን ታ ሰማርያ ዝረኸባ ሰበይቲ ወንጌል ዮሐንስ 4 ካብዝ ማይ ዝሰት ዘበለ መሊሱ ክጸም ኢሎ ካብና ኢየሱስ ክርስቶስ ካብና መንፈስ ክርስቶስ ማይ ምስታይ ግን ንዘላለም ዝፍልፍል አይነ ማይ ህይወት you will never be satisfied in this land abza ዓለም ዚያ በማንም ነገር ሰብ ከዓግብ አይከድኒ ነግረኩም አለ ማኪና ዘለዎ ካለይት ማኪና ደሊ ገዛ ዘለዎ ካለይት ገዛ አብ ኤርትራ ገዛ ተለካ አብ አዲስ አበባ ገዛ አብ ቱርክ ገዛ አብ አሜሪካ ገዛ ወድ ሰብ ኩሉ ጊዜ ድሌቱ ስግድለይ ስጋ በፍጹም ከዓግብ አይከድኒ ምክንያቱ መሬታዊ ስጋ ናይ መሬት ነገር አይዕግቦኒ መሬቱን እንተ ዝሕዛ አይታኽሎነ ተዝኾኑ ቃየልን አቤልን ተሰማሚዕም ነበሩ አዳም ገነት ኤደን ይخحلዎ ዘይካለ ሃሎ ዛስ ዋይ እግዚአብሔር ካብ ገነት ሰጊዋ አነ ናትካ ገነትና ግን ኢየሱስ እዩ ምልአት መንፈስ ኩሉ ጊዜ ንመንፈሳዊ ዓለም ብቁዕ ዝገብረካ ራእይካ ክትፍጽም ጻውዒትካ ክትፍጽም ኣብዚ ናይ መወዳእታ ዘመን ነቲ ጎይታ ኣብዚ መወዳእታ ዘመን መዲቦ ዘሎ አገልግሎት ብቁዕ ዝገብረካ ምልአት መንፈስ ምዝህር አሜን ክርስቶስ ሰም መንፈስ ክምላ ያስኩል መንፈስ ክምላ ያስኩል
بخبر خملا يسكن بحيل خملا يسكبل يسوع كريستوس قويتاي شو خان نقتل شدوشته قبرها ولا شدوشته نخيد قبرها ولا شدوشته أو أب حموشته إذا زربازين نقوله تهزبي به أبلو نتأمنتن منفس قدوسن زملو سبعي نستيفانوسن نفلي أنتي زملو سبعي منفس قدوسن أمنتن زملو سبعي ستيفانوس زي بتعم ستيفانوس إلنا ندن نقوله سبعي أب حدش كده ريفولوشن زمسة محبر أملاخ أب كذا خطأت تقولنا نعلم ملو وانجيل كسفح زموته سبعي منفس قدوسن أمنتن زملو سبعي بمنتهى خاتم الله دلغاج انتهي زملأ كازولو ملأت كام منتهي زولو where is your fullness where is our fullness ملأتنا منتهي زولو هج أمنتهي نملأ لنا لومي يسوع كريستوس قويته we have to ask church ختمت خلاص بعد هون كاتمت قال نجر تملي خطخيد صباحيته سونو تطفو سولوس قال نجر مت كم منفس وص حيل خاتبلعو تراسب كون كاتمت هالو that's not Christianity حج نجر كله خشان كله يكون كان وحج تشكيم كهاتغيد this is the purpose of teaching يسوع كريستوس قويتاي نقتل أبشو منتقى استيفانوس دمات أجان حيلن مليئو نبرمو عبيت تأمرت أنت أمراتني يقبر نبرين أنتي مليئو نيرو أجان حيلن مليئو نيرو منفسه وعلم بملآتي دجمر هالو بملآتي دجمر اسكبل فولنس ملآت مجمر تستيفي مودا تستيفي يكون كنزارب زلوا كبرنا أملاخ يكون فولنس ملآت ناي منفس كدوس مجمر تستيف أبي وود كاخد قبره زلكا بمنفس كدوس مملأي شو أخمر حكاي يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي أمين دو سمع أجي نبشوعته 54 كان غيد قبرها ورا شوعته 54 قبرها ورا شوعته 54 لو ما أنت نشتك تعقوسن يوم يسوع كريستوس قويته تعقوسن اليوم كوكو أرزو ده ساعة غيلا ده كوكو أرزو نشتي يسوع قويته أزي مسمعو لبوم ندرة أسنانهم كحرقهم له شوعته 54 أسنانهم حرقهم له نسوقنا منفس كدوس ملو أنتي مليوا سباتكو أسنانهم حرقهم له نسوق أب منفس تملي هلو بدحريخه نفس سماي أنك عريرخه كبر أملاخن يسوع دم أبي يمان ود أملاخن دويلو رأيهم ملعت مسمت ستيفانوس رأيه نجر كبر أملاخن يسوع دم ود أملاخ أبي يمان أملاخ دويلون الرأي ملعت كيمة مقلات إلن منفساوي ملعت اندحر زيلا منفساوي مقلات إلن منفساوي مقلات اندحر زيلا منفساوي مرأي يلن زوج أجا يلن أبي وات كاز دم أجا يلن أب من كاز الرأي زجهد منفساوي حق يلن في اللي يبلكاشوا كابتن قالوا داب متينا نفلي له مش مسي في اللي يبلكا هاتون علم كتحزن نسخات حزن علم كتقفف سخات قفف علم كتودق نسخات ودق ززمت زينا لد سمعك يشجرك because ملأت يلا because ملأت يلا ترى سبتخون كم من نمسبتخون سيمسون تايري لو أقولين تقولون كمني كم من نمسبخون كم من نمسب ديوين كم من نمسب كوينو كم من نمسب أيكونا مسن ساي تقوليرو يعينتو يعويرهم يوم جمل كتفو وجميرهم كم من نمسب ديسو زي تحتسب برنا بزينا يمنفس كدو سلاونت أنا نسخان ولا حد في اللي يبلنا زخبر أنا قلت يسوع كريستوس نعين نعاقدكم ذهبنا منفس كدوس كاب زخبر هو بتالد داويت كو هتصل خلو خبك خلو كو أنا كل نجر نجزنة وصدو leadership وصدو هبتي وصدو منفس كاتراي كبايت وصدنا بلا كويس سلنير أتزخبر نجر نايداويت سيسي منفس عملاق سلزنا برو ترايو the difference between debate داويتن ناي ساولن منفس نايك زيابير كاب ساول قعزة يزبلنا ناب داويت قعزة
ንጉስ እኮ እዩ ንእስራኤል እኮ ዝረአ ንጉስ እዩ ንእግዚአብሔር ግን ንጉስ አይኮነን አነ ንዕቀ ይብሎ ነይሩ አነ ከም ልበይ ዝበለ ካልእ ረኺበ ኣለኹ ለድሕሪ መንፈሰይ ዝኸይድ ንመንፈሰይ ዝጸምእ ንዓይ ዝደሊ ኩሉ ግዜ ኣብቲ ናተይ ዝርከብ ሰብኣይ ረኺበ ኣለኹ ከም ልበይ ዝበለ ሰብኣይ ረኺበ ኣለኹ ይብሎ መምዘን ናተይ ናትካ ንጉስ እውን ክትከውን ትኽእል ኢኻ ኣምላኽ ግን ክንዕቐካ ክእል እዩ ሃሎ ኣምላኽ ሪኮግናይዝ ዝገብሮ መንፈስ ዘለዎ እዩ I know ናይ ብዙሓት መንፈሳዊ ዒድ ይኽፈት ከም ዘሎ I am sensing in my spirit ህይወትካ ክትመዝኖ ህይወተይ ክመዝኖ ኣገልግሎተይ ክመዝኖ ናብራና ክንመዝኖ ዝግባና how much ናይ መንፈስ ቅዱስ ህይወት ኣባና ይገሃዳሉ how much መንፈስ ንምዝናለ ኣለና how much መንፈስ ቅዱስ ኣባና ህይወት አለ ህይወቱስ ይፈስስ ዘሎ ህይወት ኣምላኽ ሩባታት ማይ ህይወት ካብ ከብዶም ክውሕዝ እዩ ዝብል ናይ እግዚአብሔር ቃል ካባይ ሩባታት ማይ ህይወት ደውሕዝ ኣሎ ኢልካ መምዘንና ህይወትካ ኸውን ዝግባእ እዚ هلا إسرائيل ملو ده دحر ساولو خير نير منفس أملاك أكن ملاوي تخير نير هكذا ها هكذا ساول سراويت أختيتو نداويت كتفو خسعر كله زيابير كان نداويت كم حدا كبر عنكي كان هون نير زيابير نبزخ خيدو وكيت كتور كوميخ زيابير كم زخ قبر نو أي تخيد داويت دما بمستوى علياتو بمستوى علي وصنبره እግዚአብሔር ካ አብዝኸዶ ዘበለ ዲል ሀቦ ናይ እግዚአብሔር መንፈስ ሸውዓተ መግለጽ ናይ መንፈስ ቅዱስ ተማሂርና ነርና ኢና መንፈስ ቅዱስ ርእሱ ክገልጽ ከሎ በሸውዓተ መገዱ ዝገልጽ ኣብዚ ናይ መወዳእታ ዘመን ተማሂርና ነርና መወዳእታ ዘመን አይኮነ ወንጌል ራእይ ዮሐንስ ኢሳይያስ 5 ኢሳይያስ 11 ክልተሎ ራእይ ዮሐንስ 5 ሎ እዚኦም ከና ዘላ ምድሪ ዝተላኹ ሸውዓተ ናይ እግዚአብሔር መናፍስት እዮም ዝብል ትምህርት ተማሂርና ነርና ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ መንፈሳዊ ህይወትካ ዝምዘን بمتن معرخ ندي أبت ملأ ناي منفس قدوس تأتو الله خايز مزن ترى دارنا أمين دو سمع حجي ناي مودا تاتقسنا يزكيل 4 شعاتن كن كيدينا ناي لما عنتي زارو زلو لما عنتنا مهارو زلنا فولنس زبلي ملأت زبلي بزي ملأت ناي منفس زمت منفساو مغلاص يلن اتريو خبر يلن اتريو ناي እግዚአብሔር ነገር የለን ስቲፋኖስ ናይ መንፈስ ቅዱስ መልኦ ክብረ አምላኽን ኢየሱስ ድማ ወዶ አምላኽ ድማ አብየማን አምላኽ ደውይሉን ራእይ ዝብለን ነገራት ክትርኢ ነገራት እቲ አምላኽ ዝሪኦ ነገር ክትርኢ ክብረ አምላኽ አብ ህይወትካ ክብረ አምላኽ አብ ስድራኻ ክብረ አምላኽ አወለዳና ከንሪ ቀዳምነት ክነሞ ዝግባአና መልአት መንፈስ ቅዱስ መንፈስ ክንምላአለን بمكرم متمليخ اخا شجر يبلك سودا علم لا تفلتك سوري حكي زراكم حكي مكرا دا مكرا سب ابي عادس ابا زلو كما يالله خمبلو هو خمزلو شجر دا نغرك اسم ملائكه علم دا كل غزي صببخت ملائكه اتدلي شجركت ملائكه اتدلي فرحاتكت ملائكه اتدلي غوايخت ملائكه اتدلي كل خفو نغر ملائكه اتدلي منفس قدوس ملائكه خلو جن حويت يزمص برهان يزمص سلام يزمص حغوس يزمص كبر املاح يزمص منفس قدوس ملو كبر املاحن ودا املاحن دما بيمن املاح دويلون راي بزي ملئات مراي يله بزي فولنس ريفيليشن يله بزي ملئات مغلص يله مغلاص اندحر زي يلخ منقسقاس يله نبي كتكيد تزي تغليص يلك نبي كتكيد مغلاص اندحر زي بلك نبي مو كتغبر نبي تخيد تعانيتك اب حدا مغدي 4 عامت اب حنت خرن تملاليسوم مغدو طفيوم مغلاص يلن مخنياتو نمنفسو اغهاوي ويزبل نمنفس قدوس مغدخا خنفلط ايدلنا يلوم اتمرحنا اندلنا يلوم እግዚአብሔር እስራኤላውያን ሱቅ 40 عامت اب حدا ቦታ شو እግዚአብሔር ድሕር 4 ዓመት ደንጊጽሎም ንመጽይምና እግዚአብሔር ክብሪ ንሰሜን ገዝኩም ተጓዓዘ one voice سان حنتي نسمين اتا مغدي نسمين مخانا سان زي مفلاطوم ولدهم مولو ابوتاتهم ابرخا مويتهم one voice حنت نمص حنتقا حنت مرعيت حنت مغلاص هيوتك خلوط خل وان ريفيليشن يزرزل يسوع كريستوس ጎይታይ ሕዝቅኤል 40 ሸውዓተን ክንከይድና ንዓሪና ድማ ዝመጽእ ርእሱ ሶሙንካ
معمق زبل أنت زديب زبل نافت معمق متاود زبل كنا مهارينا خبرنا أملاق يقول آمين دو سمع آمين دو سمع أنا نقرأ كله نافت معمق أتيخا خطوات أب زمن زمن يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي حزقيل 4 شوعتن كن كيدينا كلاتنا حزقيل 4 شوعتن حزقيل 4 شوعتن كاب حدا جمير خنببه نسو دما ناب دغ تابيت تيام ملسني ገጽ እታቤት ናብ ምብራቕ ኣቢሉ ዝርእኻ እንሆ ማያት ካብ ትሕቲ እቲ መድረኽ እታቤት ናብ ምብራቕ ኣቢሉ ወፀ እንታይ ይፈስስ ነይሩ ማያት ስክበል ማይ ስክበል ካብቲ ናይ እግዚኣብሔር ዝፋን ማይ ይፍልፍል ነይሩ ሽዑኸ እቲ ማያት ካብ ታሕቲ ናብ የማናይ ወገን እታቤት ናብቲ መሰውስ ብደቡብ ይወርድ ነበረ ድሕሪት ብመገድታ ሰማይናዊ ደገ ኣውፃኒ ብመገድታ ናብ ምብራቕ እትርኢ ደገ ናብታ ኣወፃ ዘላ ደገ ወፃይ ኣዞረኒ እንሆ ከዓ ማያት ካብቲ የማናይ ወገን ይፍልፍል ነበረ እቲ ሰብኣይ ናብ ምብራቕ ኣቢሉ ክወፅእ ከሎ ዝእምተሉ ገመድ ኣብ ኢዱ ነበሮ ብኡ ከዓ 1000 እመት ዓመተ በቲ ማያት ከዓ ኣሳገረኒ ክሳዕ ክሳድ እግረይ በፅሐ የሱስ ጎይታ እዩ ክሳዕ ኣበይ በፂሑ ክሳድ እግረይ ማለት ዓንካሪተይ ማለት እቲ ማይ ኣብ ዓበይ በፂሑ ዓንካሪተይ ድሕሪኡ ኸ كم بحدش كا شح أمت أمت أتمايت كأساجرني أمايا دماء أببراخي كسع أببراخي بتسح كم بحدش شح أمت أمت بتمايت كأساجرني بتمايت وين كسع حقوي بتسح دحرز شح أمت أمت أتمايت بزي حمسة زي سكر عميق وحش كوينيو ما روشها كان دالا باقادية نبيتيو نب عميق سخنا وحش مالت وحش نبلو بزراربا انتي بلالو ريو زقرم كوي ابو حموشه دهري شحمت عمته تماياتك بزي حمسه زي سقر عميق وحيز كويني مو انا خساقرو زي كالني وحيز كونه نسو تعود سب نافتي عميق مسعاته نافتي كساقرو زي كل عميق مسعاته شعو ملخت متيو مجبرتاكو ابركو نير دحركو عنكر تبركو ما عنتو دحرك نابت عميق وحج مسأته أتاود سب كله جميرش يسوع كريستوس قويتاي شو خنتاي له أتاود سب تريدو الله بلني انتاي متي شو تملأت مسمسة كل انتنا خمس واحد شو انتاي متي ملأت متي يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي بدحريقه أتاتردو بس وسد نوسن توحيز ما ملسني مستملسكو إنه وسن توزن بتن بزح أوام ألو بلنخا زمايات زي نام مبرق أبيلو يوحز ألو ناب قول كورديو ناب بحر خبز صحيو أب بحر ساعتو دما أتمايات كتعيو زاس ما يجزي قويتا يسوع كريستوس نناي نوه مركب كمثل كله نعلم ملؤ زوحت ما يتخفتو كافت عبيت مع مقات تخفت يبلنا عبزد ما نفت عميق منفساو نجر مساتو ازي نبحر قون نبحري بحر انت مالت علم الو نب علم كو حجي اذ ما كان تخوني له كتعي منفساوي طعنا زمص ببزحي من منفس قدس وحزي نسخاجن أبجي أبرك هاي كون كان زليك هذا لو أبجي أبرك هاي ما أنت هاي كونن ملؤ بمنفس كدوس كل أنت نخاخ سعز واحد نافت عمي وزخنا منفس أو وحزي كتعتو كتأمق بزي كتملأ بزي يد لنا ملختينا لما أنت زي كسع كتوت أو حنبيسك خسوت أو خسع زي كألك ريفليشنيل كاب حنبيسك بك كل أنت نخاس بناي سماي حسب كل تناغا منفس كدوس كسع زغزو كل تناغا منفس كدوس كسع زملكو عمروغا اتمامتها زراربا سمامعا منفس كدوس كابا خمرباتات كوينو كسع زوحس شانكيلو حيسكاي تغيد يكون كوبايا حيسكاي يكون كان دبلك هذا اسكي نبحر قد كيت كلا خاسي ها كنقيح بحر دحان قيح بحري بناتنا نزار يسوس قويتاي قيح بحري نفسهم كتحصبوا شانكيل حيسكم تاعتو هالو صلوا أزود صلوا لي خاتم لهمش طوعي يكون هذا ما على تاجاتي من مسيلكم هذا زفوته بيته سبع للنبزي سبع حافتي هنا كيلني لما أنتي بحر خنكيدنا إلنا محن بس خنكيدنا بحر خنكيدنا إلنا أنا خا أبزادي سبع خبير ترى مسمى أخوي زي حق أنا تاريخ نقولكم دلله دحر ماكينة غيرنا نخي نازريت كنا نازريت
نازريت كيدنا أنا خا أنت عينت بحر لهم مالتي قليلة يغيد وحبك أفت بحر خمد الله كأت حنبس كعمق معاتيو كجفح معاتيو بتعمي أو خيت تحل حنبس كات خلي خا قال أفت ده نازريت كنا أتخلنا محنبس النبرة جزيلنا صدرات أكيمنا هنا دحر كين بلالنس أبيلو تبحري ليش نهال نينسكي نتمحن بسي نتمحن بس وانا دلوا مالتي I was so قوي بتحدو جنك أدنجز كحنبسوا لا زغولو ساتريا هلو زدنا نقولوا ما يصير نسيو مغنياتو فلفالي تماي ما يوعيو أي قارزني دحر حدا مع دحر نسمرات مليسة مستمرسكو حدا عركي في اللي هبتا بس حدا عركي زغنا يغن كذا هنا كذا ورد اللي بجاه أنا عنا يبلني تتحيزنا نباتع خيرنا باتع خيرنا أقطع من سود نشلي زغنا نايت عنا أجمع قاتمو بنوع كم أزمة قال يا جيرولس تنفاس كركبنا عنا يلوني بوخا زغنا من فسوا حاجة سلز دلي قص اللي لوس لزنا بركو تتحيزنا نبى حرق خيرنا أفتح بحرق أي بحرق أفتي جرجسم مالت مسكنا أنا دك أبين ليتي دك أبيني أنا دكاس أنت حال أبيني أنت خويني دكاس أبيني قال يكون كده بالكسل اللي أنا مالتي I start pray أنا تعرف سؤالكم كل لا يتولى تسيهم صلي هلو دكاس كأبيكم كلش منفس كدوسي تتساكم دللا pray ولا كل يسوع كويتاي أرسلنا يكون لما أنت زعم فس كدوسي immediately أفتح بحري مساعته أفتح بحري كيدا ليت بيني ولا حدث بينه كده هجي آتي أبز بتسح نو أبز بتسح ساعات يرسل رجالين يلا أبز بتسح كوفي لنا تبع حرس إله تصلي له جميرة 5 جنيه شو تي أبادي سابا زقات أمني أذكره حكومي مزيم دايل حكومي بحر قبل مغنياته كله بعكنيو بعغني كله زينيد كم دلا يوم زعتوا له دليم سير وايز تدليو جيجايكم أيتمنى إذا بالنبر دليت سوسو مي منفساوي علم نعين نعخان توهيبنا زلو إزيو زي ودع منفساوي وحز مع مقنا إكزابير كم أفتعميق نجر أكنت تأتو بنشة شانكلو حسكا بحري وانا خلخس شانكلو تبكح منفس كدسكو أملاك مسفوز بسكو سفيرو أيبنيكو بحري حسكاس شانكلو كمان كسات زي تغل ناي منفس كدوس نجرس زو حد النهزبي أب علم مولون دحرالو نعناينا أزي أنا نسخان كنصبرينا أمين دو سمع كنصبرينا نمدري كون نبحر حري نعلم ملو وحج حزنا خنعتوينا زتعي وحج أمين دو سمع زفوس وحج أمين دو سمع إذا ما ياتزي أتود سب رعي لوا أنت هيكري لوا إذا ما يزي زعتوا زبلة شعو وحج كهوننا بحر خاتوي أتمايك خطعي لوا يسوس ناتو ماي نيوا إذا ما يزي حدار زفوس هو زفوس كم كل الزوج كم تعرف نزل سبيت زيا دهان يسوس تبهال كمت عندي نسوم سمت كنجرناي أنا كويس يلوا لما جمع رأيك زي رؤوس زجلت أنا نزل سبيت زيا أنا كوي ملعت مزندي ماي مزندي أنا كوي لوا رؤوس قليت له إذا principle إذا نقرأ كذا شعور خيدا نبهاجر نفتم دسقوا نبرو نفتم دسألوا نبرو نفتم زحمي واز نبرو نفتم تمال زي أكو زي تأكم بعد درجة زي أكو زودقت زي أكو بخفونا تاتراي تاريخ ززاربوز نبرو عد غيدا سمعني لا توم كان محجي سباي حيزولكم متى هيتقبلكم منن سباي تفاتحه قال سباي عليكم متى نعخاتكم عقوس قال سباي تمرع متى هيتقبلكم منن سالساي سباي تمرع متى عليكم حاوج عليوا انتي غيرو عيفلتني رابعي متى حمشاي متى انا لاتم نعخاتكم عقوس كل عين سباي حيزولكم متى حجكن حدا سباي حيزولكم متى له غيلات ما هي ود له سباي حيزولكم متى له غيلات يسوع كريستوس غويتاي كرايست حزاتو متى ما يستيان ده ما هو ستيان ده إذا سباي زيلاتهم كابتي يقو نعين نعخاتكم نعنا نايهود زباس إذا ما يزيو أبونا يعقوب كابزي ما يستيو زي أناتنا نونا أبي يرسالي من أنسجد أبزا ما يعتب بعبا ما يباسهم أيهود سامراويان
እዚ ኢላቶ ኣብ ኢየሩሳሌም ኣይሰግድ ኣብ ቤት ያዕቆብ ኣይሰግድ እዚ ብመንፈስን ብሓቅን ይሰግድ ኢላቶ እዚ ሰብኣይ እዚ ኢላቶም መንፈስ ኣምላኽ ኣለዎ ኢላቶም ንመጀመርያ ግዜ ኣምላኽ መንፈስ እዩ ዝብል ፍልጠት ሒዙ መጽ ኢላቶም ኣብ ዝኸድክዎ ኸይደ ኣምላኽ መንፈስ እዩ ሎሚ ኣብዚ ምሳይ ኣሎ ኣብዚ ምሳይ ኣሎ ኣብ ዝኸድክዎ ምሳይ ኣሎ ንሱ መንፈስ እዩ እቶም ሰግድሉ ብመንፈስን ብሓቅን ኣሜን ዶ ክሰምዕ ስለዚ ኣምላኽ መንፈስ እዩ ብመንፈሳዊ ዋሕዚ ክንቀሳቀስ ጀሚረ ኣለኹ ኢላቶም ሰምዑኒ ኢላቶም ቀድሚ ሕጂ ብሽግር ኢኹም ትፈልጡኒ ሕጂ ግን ማይ ሒዞልኩም መጽ መን ይበሃል ኢየሱስ ወዲ ኣምላኽ ዓዲ ሙሉእ ተገምጢሉ ብቸኸቸኻ ምሳናኹም ሕሙማቶም ይሕዊሎም ነገራቶም ፈዊስሎም እዛ ሰበይቲ እዚኣ ዛረብ ዘለኹ ብድኻም እትፍለጥ ብውድቀት እትፍለጥ ሰበይቲ እዚ ማይ እዚ ረኺባ እዚ ማይ ህይወት ረኺባ እዚ ካብቲ ማይ ህይወት ሰትያ ርእሱ ገሊፅላ ዓዲ ሙሉእ ብድኻም ትፍለጥ ሰበይቲ ንዓዲ ሙሉእ ንምድሓን ኮይና ሰብ ግን ኣይንእድኒ ሰባይ ዘወይ ዘምፀኻ ምግላፅ ኣምፂኻ ኣይንእደካኒ ሰብ ሽዑ እንታይ ለማ መሲልኩም ስምዒ ኢልዋ ብኣኽኻ ዝረኸብና የኸ መስለኪ ኢየሱስ ምዃኑስ ባዕልና ኢና ፈሊጥና ሓሰውቲ ብሰበይቲ ድሕና ኸይብሉካ ትምኩሕቶም ከይስበር ምክንያቱ ሰበይቲ መንፈስ ኣምላኽ ንክርስቶስ ረኺባ ዝብል ብስራት ሒዛትሎም ክትመፅእ በእምሮም ካልእ ስእሊ እዩ بسبيتي دحينا خيبال موخا سبيتي كوا بسبيتي تعيد سبيتي خيتخون بدخام تفلت بوردة تفلت بعاتيات تفلت سبيتي بزا سبيتي زي دحينا خين بلو عطاي زماي زي زرخبك ساعة تاريخ خلوت أكاي أنا نسخاتكم من حزنايا وخنوات زجبانا ماي زماي هو تزي تاريخ ناتنا زلوت تاريخ نايولدونا زلوت حسرت ناتنا وردت ناتنا دخام ناتنا أرحيقو حدش تاريخ تسعف ماي مخفات وحيز كبرس كبر أبغى زول له واحد شلون بيشم يسوع كريستوس يكفت إذا ما يزيك قدر على واحد أوش أخذ له ماي كخفت على أوش أيزول له ماي كفلفل على كل جزء أخذ كيد كله خان نزما يزعيسك صراحة سرح كله خان نزما يزعيسك حدارك تقبر كله خان نزما يزعيسك تبلع كله خان نزما يزعيسك نحو أنا بشرشة تمسخلها ما يهاتك عيسك ما يكتسات يكون كان تمسدلك ما يعيسك أبتغد زبلة من فسك دوس مسايا لها خيد الله خبرها أكاديمي من فسك دوس من ناقصها أكاديمي تبابك أكاديمي كبرها أكاديمي حيلها أكاديمي كتكيد كله زما يزي عبزعت خيو زبلة خطيب أمين دو سمع دسأم أسم ويتاهم يلو أنا تسبيتي دسأم أنتلو نبا يمسع بهمو دما ما يسيلو بهمو مالت معك أني يقولون كلنا خبزل لنا يتسينا هنسألينا تسينا هنسألينا هاليلويا تسينا هنسألينا قويتا زعين ما يتزي أباي كم وحش كوين خفت اللي ملأت أبي وتجلس جلس أدلي له بملأت بخبري تجلس بلو حج هاليلويا ملؤ زو قدلو زي بلو هيوت ملؤ زغنا تأجع ملؤ زغنا فوسه ملؤ زغنا حيله ملؤ زغنا برهان ملؤ زغنا سلام ملؤ زغنا حجوس لمي عين ما يتي يكفت والله هاليلويا لمي عين ما يتي يكفت لمي عين ما ينام نفس كدوس يكفت عين ما هيوت يكفت سألي بلسان هاليلويا ماروشا كاندولا باغاسا كوندال أباسا ريمازو برجنت لبغاسا يكفت زعين ما يبي يسوسم يكفت زعين ما يزي يكفت هاليلويا ماروشا كاندولا باغاسا كروجان تلا باغاسا ماروبان تلا باغاسا وندلا باغاندا كل سب بلسان يسأل هاليلويا أين ما يأتي يوحز ولو كما الرباطات ما هيوتي يوحز نبيته يزخون ندك يزخون نحدار يزخون نبيزنس يزخون نعقل كلته يزخون أين ما هيوتي يوحز أين ما سلام أين ما فقري أين ما كبري هاليلويا ودعم له بخبري زرعي ودعم له بملء زرعي حمومات زعوي موت عزق لمس أمازنس حوي بلا الله لما أنت بيسوس هاليلويا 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 هاليلويا
هاليلويا هاليلويا هاليلويا منفس قدوس بلو هاليلويا منفس قدوس بلو لما أنت منفس قدوس لما أنت كي بارك كاني أحد كاني لو يعقوب حدا معلتي كي مرة كاني أحد كاني لو لما أنت كابي وهوتي رباطات ما هوت كوحز دليل له رباطات ما هوت وخد دليل له رباطات ما هوت دليل له رباطات ما هوت كوش تي كوحز عين ما يكغفت عين ما يزعبس زبله عين ما يزحز زبله بشبع يسوع كريستوس يصبر يقعد بلاله لما أنت بيسوع عين ما ياتهم زحز هاليلويا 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 يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي I am sensing heavy زغنا presence sense قبرالله هاليلويا لما أنت خي مرة كان لما أنت كيف وسكني لما أنت خي ملأ خاني أي كيدني والله كوشت أي عين ما يتيك عدد كوشت أي عين ما يتيوت يكفت كوشت أي رباطات ما هيوت يكفت نعلم زخون نولد أي زخون نمدر أي زخون نسدر أي زخون نعي كوين نبوس حاسة ستي نعي كوين نبوس حاسة تأكم نختما زتأكم نهاجر زتأكم عين ماي يكفت بلا الله بيسوس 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 يكفت بشم يسوع كريستوس يكفت بشم يسوع كريستوس يكدد ناي نفسه كفسب عين ماي يكدد ناي نفسه كفسب عين ماي لو مين مخفات يكون بشم يسوع إفاتا بلا الله إفاتا بلا الله بيسوس يكفت بلا الله مركبه من العلي حفابيل ودشكم هواته من العلي كب زبل قبل علي النجر كله كب زبل ماروجا غاندالا باغاس وكراجنتلا باغاس وبراغاندالا باغاس The mighty name of Jesus حدش قبات يلصلهم حدش قبات يصلله أملاخي حفيز منفساو قبات بيسوع كريستوس حجري صور زقبر حجري صور زقبر بيسوع عين ما يتكفت بالله عين ما يمشي بيسوع كريستوس يكفت بالله عين ما يمشي بيسوع كريستوس يكفت بالله عين ما يمشي بيسوع كريستوس يكفت بالله عين ما يمشي بيسوع يكفت بالله بيسوع ماروجا جبجدينا مغانتو راستو كراجان تلاباغاسو براديانا ماغاندو يكفت عين مايات بيسوع كريستوس يكفت عين مايات بشميسوس كريستوس يكفت عين مايات بيسوع كريستوس بيسوع عين ما يزبل እግዚአብሔር አቦ شميسوس كريستوس مبوم لبدم يسوع شفنكو بيسوع كريستوس ግብጽ ما زبل ሆሊሰም እግዚአብሔር بشميسوس كريستوس እዳውና ነንብራለ ፈውስ ይሁን በኢየሱስ ክርስቶስም ከብሕጅን ነው ጀምራ አብታህ መንፈስ ካን እግዚአብሔር በኢየሱስ ረበገጀ ገበገዘ ገበገደ ደበጋስ ሶንትሮ ደበጋስ ማሮ በገጀ ገበገዘ ገበገደ ደበግራስ ሶንተላባጋስ ማሮ በገጀ ገበገዘ ገበገደ ደበጋስ ኒው ዳይሜንሽን በኢየሱስ ክርስቶስም ድቃሳ ይጣም በኢየሱስ ክርስቶስም ድቃሳ ይጣም بشم يسوع متى مصايدا بيسوع كريستوس قويتا overflow I'm praying your overflow بيسوع كريستوس على جنة أنا على جنة سلامي بزنا ستنيا ده هزار نو ستنيا بيسوع كريستوس I'm praying in the name of Jesus. Let there be overflow in her life. Overflow of peace, overflow of wisdom, overflow of mighty glory, overflow of Rajuga Zagandalabagas. Let there be peace. I'm praying in her life. I am declaring life. In the mighty name of Jesus, I rebuke every darkness. I rebuke every darkness. From now on, a new start, a new dimension, a new glory, a new dimension, a new grace. The mighty name of Jesus. Let there be fullness in her life. Let there be fullness in her life. Let there be fullness in the mighty name of Jesus. بيسوع كريستوس محدش زغنا عين ماي حدش زغنا عين ماي حدش زغنا عين ماي حدش زغنا عين ماي حدش زغنا عين ماي بيسوع برتع زغنا متصنع منفس
ብርቱዕ ዝኾነ መንፈስ ምጽንና ጎይታ ምዝብለክሎ ኣነ ብብርቱዕ ነገር ከጸናናዓከ ይብለክሎ ሃሌሉያ the mighty name of Jesus the mighty name of Jesus let there be peace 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 in the mighty name of Jesus ሰላም ይሁን ኣብ ህይወቱ عرفت ይሁን ኣብ ህይወቱ ሓጎስ ይሁን ኣብ ህይወቱ ክብሪ ይሁን ኣብ ህይወቱ በረኸት ይሁን ኣብ ህይወቱ ኢየሱስ ክርስቶስም ኩሉ ዘበለ እግዚአብሔር ጻልማት ገናሕኮ ጻልማት ዘበለ ግብር ጻልማት ዘበለ ብሽም ኢየሱስ ተሰብረ ይሁን አምላኬ ዳይሜንሽን ዘጥፈ መገድ ዘጥፋሉ ነብይ ኸይድ መገድ ዘጥፋሉ ሆለል ዘብሎ መንፈስ በኢየሱስ አውት በለካለሁ ብሽም ኢየሱስ አይ ሻካውን ዳላባጋ ሶፕራዲያስ ኣብ ህይወትካ እንታይ ትገብራለኻ ነብይ ትኸይዳለኻ መገድ ብዙሕ ጊዜ ጠፋካ እንታይ ትሓስብ ኣይትፈልጥን ኢኻ እንታይ ትዛረብ ኣይትፈልጥን ኢኻ እንታይ ትጥምት ኣይትፈልጥን ኢኻ እንሰብሮ ዶ ይሰበር ብሽም ኢየሱስ ክርስቶስ ለማዓንቲ መገዱ ብርሃን ክኸውን